Bien, ensuite, donc, cinquième partie, ouverte et fermée. Yani, c'est les parties ouvertes et les parties fermées. Très bien. Donc, quand définition est très facile, définition. Soit U inclus dans Rn, donc I une partie, ou un partie de Rn, et F inclus dans Rn, donc F un partie de Rn. Très bien. Donc, on dit que E est un ouverte si pour tout X appartient à Rn. Il existe R supérieur strictement 0. Ça, R, petit r est un réel. Tel que la boule de centre X et le rayon R inclus dans U. Deuxième définition, on dit que F est un fermé si son complémentaire est un ouverte de Rn. يعني باش تبين بان F fermé خصك تبين بان الكومبليمونتير ديالها dans Rn est ouverte. يعني العكس ديالو. اوكي دونك هذه نوطاسيون نوليو نبقاو نديروها. دونك اون نوت F c'est le complémentaire de quoi? De F dans Rn. Très bien. Donc, notation, يعني الكومبليمونتير دو اف. بيان دونك نحاول نفسر لكم يعني شنو كنقصد. اي شوف معايا مزيان. اي مونطري اي اوفيرت. اوكي alors montrer quoi implique l'implication. اوكي ولا l'équivalence ماشي مشكل. quel que soit x appartient i appartient I, il existe R positif tel que quoi? La boule de centre X et le rayon R inclus dans I. نحاول نعطيكم جيومتريكم باش تيماجينيو معايا شنو يعني شنو كنقصد بهادشي. تري بيان. F est fermé équivaut quoi? Le complémentaire de F est ouverte, équivaut quoi? Équivaut quoi? Quel que soit X appartient complémentaire de F, il existe rayon positif. رد البال واحد الحالة عافاك. X vecteur mais R est un réel. رد البال عافاك. R appartient à R plus étoile. R strictement positif. Il existe R positif tel que la boule de centre X et le rayon R inclus dans complémentaire de F. Très bien. Donc, باش تبين fermé تبين أن الكومبليمونتير ouvert. باش تبين complémentaire ouvert تبين أن كل كسور X appartient au complémentaire. Donc, il existe une rayon positif, strictement positif. La boule du centre X et le rayon R inclus dans la complémentaire de F. Très bien. Donc, نحضر معايا مزيان. Donc, par exemple, عندنا واحد partie U. هاد partie U. Par exemple, ça I ouverte. يعني هنا هاد المحيط اللي داير بها. دونك حنا كنوري دابا لي سباس. دابا كنحاول نصاوبكم بالبلون غير تخيلوا معايا شويه. اوكي دونك باغ اكزومبل حنا كنوري دابا في البلون. اوكي عندنا واحد الاي بارتي دو ار ان. دونك هنا نديرو غير ار 2. دونك ا بارتي دو ار 2 دونك واحد السيرفاس. دونك هاد السيرفاس فاش كنقولوا بان السيرفاس اوفيرت يعني هاد اللي ما كيلقاوش لي زيليمون ديالها كاينين في المحيط ديالها. اوكي يعني هادشي اللي حايط بها. تخيل يعني كيف ما خدتي واحد اكس باغ اكزومبل سا من اي il existe toujours واحد الغيون بوزيتيف tel que la boule donc ça il y a x le rayon R. Ok, la boule de centre X et le rayon R toujours inclus dans I. يعني خديتيه هنا دونك toujours كيفاش كنقولوا il existe R positif. Ok,
Donc il existe R positif, R très très petit. Donc toujours les éléments dans I, si I ouverte, alors la boule du centre X et du rayon R, R strict, c'est très très petit. Donc toujours inclus dans I. Très bien. Donc là, parce qu'il elle est ouverte, parce qu'il elle est fermée. Par exemple, fermé ça. F fermé. رد البال فاش كندوي fermé n'a pas fermé. Ok. Donc رد معايا البال فاش كنقول complémentaire de F dans Rn. Donc Rn راه ماشي Rn n'est pas ouvert n'est pas fermé. Très bien. يعني Rn اصلا ماشي بوغني. Donc باش كندوي على فاش كندوي على ouvert و fermé خاص تكون اصلا يعني هذيك البارتي راها بوغني. لما كانتش بوغني راه ما عنديش الحق اصلا ندوي على بانها اوفرت ولا فيرمي. تري. دونك لاحظوا مزيان يعني الكومبليمونتير دو اف دونك اف فيرمي. دونك هنا نديرو اف مينيسكل باش ما تخلصش لينا مع الاف. اوكي دونك الكومبليمونتير ديالها دونك اف نكتبو هنا. يعني هاد هنايا donc يعني fermé يعني tous les éléments appartiennent à ça. donc حتى السيرفاس هاد المحيط تاعي لي زيليمون ديال اف كنلقاهم كاينين فيها. علاش؟ حيت فيرمي مسدوده. تري بيان يعني لي زيليمون كاينين حتى في المحيط ديالها. تري بيان دونك الكومبليمونتير ديالها هو هذاك الشيء الخارج. دونك ار ان راه محدودات. دونك ار ان دونك سا الكومبليمونتير دو اف. دونك الكومبليمونتير دو اف توجور بوزيتيف يعني كي تكون خديتي واحد اكس ابارتيان ا سا pardon, donc Rn fermé ou la ouverte, donc ouverte. Pourquoi? حيت كيف ما خدينا واحد اكس دونك اوفرت باردون على هذيك يعني قلت لك انا خصها تكون بوغني نو هنا تقدر ما تكونش بوغني وتكون اوفرت. تري بيان دونك باغ اكزومبل سا الكومبليمونتير دو اف ني با بوغني ولكن اوفرت. دونك كيف ما خدينا مثلا هنايا اكس donc toujours غنلقاو واحد الغيون strictement positif يعني la boule le centre X et le rayon R inclus dans le complémentaire. très bien donc جينا نكونوا فهمتوا وصلت لكم الفكره بيان. دونك يعني فيرمي يعني لي زيليمون ابارتيان هنايا المحيط ديالها. اوكي علاش؟ بوكو حيت يعني الا خدينا واحد لي زيليمون ابارتيان سا اف واحد ناخذ واحد صغيره. دونك هنا لاحظوا معايا غنلقاو ان البول دو اكس appartient F, ok? Donc la boule du centre X et du rayon R n'inclut pas dans F. Ok? Par exemple ça. Il y a une partie inclue, ou une partie n'inclut pas. Très bien. Donc je vais vous faire ouvert fermé. Bien. Donc une proposition. Vous voyez là, boule ouverte, boule fermée. On a une autre proposition. اصلا ديستانس كنحسها ملي بينا في ديفينيسيون ديستانس قلنا ديستانس دو اكس ياك اكس موان ا قلنا انفيريور بالنسبه لاوفرت قلنا انفيريور ستريكتومون ار وبالنسبه للفيرمي اكس موان ا انفيريور ويغال ار. اوكي وقلنا ديستانس دو اكس موان ا راه كتساوي لا نورم دو اكس موان ا. Très bien. Donc, il y a une B, le centre A et le rayon R ouverte. Donc, équivaut, alors le qui c'est oui. Il y a l'ensemble X appartient à Rn, tel que quoi? Tel que la norme x moins a inférieure strictement à r. B, B bar A du centre A et du rayon R fermé égale donc x appartient à Rn tel que la norme de x moins a يعني المسافة ما بين distance ما بين entre x et a inférieur ou égal r. Très bien.
Bien, ensuite, donc, sixième partie, position d'un point par rapport à une partie. Très bien. Position d'un point par rapport à une partie. Donc, dernière partie dans topologie de Rn. Très bien. Donc, il y a une définition très facile. Donc, à l'intérieur, l'adhérence et frontières. Donc, trois définitions. نقول لهم ونحاول يعني نعطيكم دونك تحاولوا تخيلوا معايا شويه. دونك شنو هو الانتيريور، شنو هو لاديرونس، شنو هو الفرونتيير. تري بيان. يا دونك نبداو في الديفينيسيون ديالنا. دونك اون دي كين بارتي دو partie U de Rn. Donc on dit qu'une partie U de Rn est un voisinage de X appartient à Rn si شوف اش قالوا لك. partie U est un voisinage de X si يعني إذا كانت U contient un boule ouverte رد البال boule ouverte contenant X. donc contenant X يعني فاش كنقولوا بأن واحد البارتي U راها voisinage لواحد العدد ولا واحد الفيكتور X سي إلا كانت U يعني تضم واحد البول اوفرت دونك درنا ديفينيسيون كونتونو اكس يعني يضم حتى هو اكس. هاد اي كتضم واحد البول وهاد البول حتى هي كتضم اكس. تري فاسيل. دونك فوازيناج يعني بحال اللي قلتي بجوار بهاد المعنى. اوكي دونك بجوار اولا تحيط بها بحال هاد الشكل. تري دونك ان بوين اكس ابارتيان كوا Rn اي دي انتيريور ا U intérieur à U si U est un voisinage de X. donc عرفنا الفوازيناج. دونك فاش كنقولوا بان X راه انتيريور ا U يعني داخل في I من السميه انتيريور يعني داخل. اوكي يعني واحد الاكس واحد الفيكتور ابارتيان ا U اولا ابارتيان لانتيريور ا U si U est un voisinage de X. très facile. très bien. donc l'intérieur de U l'intérieur de I نوطي هادي نوطاسيون I ونديرو فوقها بوتيطون. اوكي واحد بوتيطون واحد بحال الزيرو الفوق بوتيطون. دونك l'intérieur de I et l'ensemble des points. شوف مزيان l'ensemble des points intérieur à I. دونك هنا فاش قلنا شنو هما البوان انتيريور هما فاش كنقول بان اكس راه انتيريور à I سي I est un voisinage de X. دونك يعني توت لي بوان intérieur à I. donc كنجمعوهم في واحد لونسومبل اللي كنسميوها هذه هي l'intérieur de I. très bien. donc l'intérieur de I est la plus grande partie ouverte. اسمع مزيان l'intérieur de I est la plus grande partie ouverte inclus dans I. donc لاحظوا معايا مزيان هذه يعني كتاخذ اكبر بارتي في اوفرت خصها تكون اوفرت بيان سور. دونك توجور لانتيريور دو اي توجور خاصو يكون اوفرت. هادي لا نقاش فيها. انكلي دون اي يعني غتاخد اكبر حيت باغ اكزومبل عندنا هادي هي اي هادي راها بارتي حتى هي لداخل لانتيريور هادي حتى هي للداخل ولكن غتاخد اكبر وحده في لانتيريور ديالها مثلا باغ اكزومبل هادي بلي غروند بارتي. دونك باغ اكزومبل هادي هي اكبر بارتي في الانتيريور ديالها. اوكي انكلي دون اي يعني خصها تكون ضمن اي ماشي تجيبها من شي بلاصه اخرى تقول هذا الانتيريور. تري بيان. دونك بيان دونك يعني شوف واحد بروبوزيسيون كيقول لك ان سي اي اي اوفرت سي سولمون سي اي ايكال à l'intérieur de I. très bien. دونك يعني الا كانت اي راها اوفرت راه اي كتساوي لانتيريور دو اي. دونك حيت اصلا لانتيريور دو اي توجور غيكون اوفرت لانتيريور لداخل ديما هادي ديال. وعندنا توجور l'intérieur de I inclus dans I ou égal. يقدر يكون inclus ولا كيساوي. très bien. par exemple une fois نقولوا égal خاص يكون I ouvert. bien. دونك هذا هو l'intérieur داخل. très bien.